منی پر مہریں چاروک ءُ گوشداروک ءَ ماہکان بلوچ ءِ نیمگ ءَ پر مہریں سلام ءُ نیکیں واہگ۔ ما انگت ءَ کوئٹہ ءِ تر ءُ تاب ءَ ایں، شما دیست کت کن ئے۔ کوئٹہ مارا یلہ نہ دنت، بلکہ ما کوئٹہ ءَ یلہ نہ دئیں۔ شما دیست کت کن ئے کہ وڑ وڑیں چیزاں ما شمارا پیش دارگ ءَ ہاں، تر ءُ تاب کنگ ءَ ہاں، مکئی شمارا پیش داشتاں۔ اے بیکری ایں کہ زمستان ءِ موسم ءَ ادا کوئٹہ ءَ سموسہ ءُ اے وڑیں چیز گیشتر ورگ بنت۔ کاجا بہ بی، سموسہ بہ بی، نمک پارہ بہ باں، جلیبی بہ بی، شنگر ءُ نمکو بہ باں۔ اے وڑیں چیز زمستان ءِ گوشے دوا ایں۔ زمستان ءَ ہر جاگہ کہ مردم ہوٹلے ءِ دپ ءَ نشتہ، جاگہے ءَ نشتہ چاہ ورگ ءَ ایں، تو المی ءَ اے چیز آئی ءِ گوما بزاں گون انگو ورگ بی۔ ءُ ما دیست کت کنیں دکان ءَ ما چارگ ءَ ایں، مردم زورگ ءَ ہم، برگ ءَ ہم، بیگاہ ءِ وھد ءَ مردم، شش زانگ بی کہ زمستان ءَ گیشتر ورگ بنت، اے وڑیں چیز دگہ موسم ہم ورگ بنت۔ ءُ ما شمارا پیش ہم دارگ ءَ ایں کہ شی چتو بنائیناں، چتو شر کنگ بیت، شما دیست کت کن ئے۔ یقیناً شما دل لوٹگ ءَ کہ ما اے دمانا اے مئے دیما بوتین، ما ورگ ءَ بوتین۔ اے جلیبی ہم چہ چونیں وشیں وشیں جلیبی ہم، پکوڑا ہاں چون جوڑ بوگا ہاں۔ او ایشی ءَ آرپا چون تر کناں، چون جوڑ کنگ بیت۔ شما یک برے مارا پدا ضرور جست کنے کہ ما شمارا کوئٹہ ءِ شہر ءَ پرچا پیش دارگ ءَ نہ ایں۔ کوئٹہ ءِ شہر ءَ ما شمارا ضرور پیش داریں، اور کوئٹہ ءِ شہر ءِ ندارگ ءَ شمارا پیش داریں۔ پارک ءُ ادا شہر ءِ توکا باز کم انت کہ ما شمارا آناں پیش بداراں۔ ٹریفک ءِ رش سک باز ایں۔ پمیشکا ما شمارا ٹریفک ءِ رش ءِ توکا دور دیگ نہ لوٹاں۔ ما شمارا، زمستان ءِ موسم ایں نا، ما شمارا اے چیزاں پیش بداراں تاکہ شمئے ہم دل بلوٹیت کہ شما کوئٹہ ءِ موسم ءَ بیائے، نمک پارانی تہا بہ بئے، نمک پارا ورگا بہ بئے، پکوڑا ورگا بہ بئے، ءُ کجام یک جاگہے ءَ نشتگے شادان بہ۔ اے جاگہ کہ ما شمارا پیش دارگ ءَ، ادا مرگ بہا بی، بالی مرگ بہا بی۔ او اے بالی مرگانی ایشانی موسم ءَ مٹو بہ باں، یا کہ شاہین بہ باں، ءُ پشی ءُ کچک ءُ باریں دگہ چے چے ادا بہا نہ بی، جنگل، کپوت، گولو، شاتل، تیز۔ ءُ اے شاہین، شاہین اے موسم ءَ، زمستان ءَ تیاب دپی علاقہاں گرگ بی۔ ءُ بہا بی، ڈنی ملک ءَ را دیگ بی، 5 5، 6 6، 7 7 لکھ ءَ، بلکہ 10 10، 20 20 لکھ ءَ ہم اشاں بہا زوراں مردم۔ پچے کہ اسکر ورنا اے جنگلاں تیاب ءِ کرا کوہاں کپتگ انت، ہمے شاہین ءِ رندا کپتگ انت کہ ما ایشی ءَ بیاریں بہا بکنیں۔ نوں نصیبے کسے ءِ نصیب ءَ کپیت ءُ گیت، آئی ءَ بہا کن، آئی ءَ شریں قیمتے لگی۔ ٹھیک ٹھاک پشی نزاں کہ ما کجا جاگہ اتکگ آں اے وھدی۔ پشی ہم بہا باں۔ اور اے و شاہین نوں سک باز کہ استیں۔ کروس شما پشت ءَ دیت کت کنے، کروس ہم، کروس ہم بہا بی۔ سبزی ایشیں کہ کوئٹہ سبزیانی بابت ءَ من گوشت کت نہ کناں کہ کوئٹہ سبزی چوناں چوناں۔ شما کوئٹہ ءَ وت کائے گندے ہما جاگہ کہ سبزی بی۔ امب و دنیگت ءَ انگت ءَ استیں کہ چہ کراچی ءَ سندھ ءَ ہم کیت ایں۔ ٹماٹر ہم کہ استیں بی، بلے مرچی وہدا ٹماٹر ءِ نیاد سک ودتہ، ٹماٹر گران ایں۔ امب سیزن و ہلاس بوگا ایں، بوتہ بلکہ ہلاس بوتہ، بلے لہتے جاگہ امب استیں۔ او شوق ءَ کوئٹہ ءِ دمگا امب پورے پاکستان ءَ چونیں ورگ بی نا، مچ گوں مشورہ گوشتگ۔ سبزی کوئٹہ ءِ کش کراں کشگ بی۔ اور سبزی شما دیست کت کنے کوئٹہ ہر کس کہ اتکا، آ سریاب ءِ کش کراں ہر جاگہ دیست کت کن کہ کجا کجا سبزی کشگ بی۔ دور و درا منی ہیالا سبزی وشتر، بلے کوئٹہ ءِ کشا نزیکا کہ سبزی کسے کشگ با، اے سبزیانی بابت ءَ ما ہچ گوشت نہ کناں۔ گوشن آپ ءِ بابت ءَ باز وہدا کہ استیں مردماں اعتراض چست کتہ کہ آپ شر نہ ایں۔ فروٹ و وتی مٹ وت ایں کوئٹہ ءَ۔ امب ما ہر جاگہ چکر ورگائیں، امب ءَ، ہاں، شما گندے کہ پورا کوئٹہ ءَ اے رندا امب ءِ بہار ایں، بہار اتکا امب ءِ۔ امب ہر جاگہ چونی ورگ بی۔ پاکستان ءِ امب سک باز مشہور ایں کہ ہر جاگہ دنیا ءِ کنڈ کنڈ ءَ روت اے امب۔ خاص کر سندھ ءِ امب۔ انور رٹولی یک امبے است ایں۔ دگہ امبانی نام من نزاناں۔ سندھڑی ہم یک امبے است ایں کہ آ مشہور ایں۔ املی، املی، املی ہم مئے تہ بہا بی، من نزانتا۔ آ کہ است ایں فالسہ، فالسہ ءِ جوس بہا بی اور شریں وڑے مردم ایشی ءَ وراں۔ اور ایشی گوں روح افزا، اے روح افزا جوس جوڑ کنگ بوتا اور بہا بوگا ہے۔ کشا لیمبوئی ہم دوتکا تاکہ مردم انی گراکانی دلی مان برسیت و آ بیاہنت اشیا نیمگا شمبرا۔ ہاں، کوئٹہ ءِ پدا ٹماٹراں شمارا پیش دارگ ءَ، بار بار من نظر چیا من شمارا ٹماٹر شما پیش دارگ ءَ، من ہمیشہ کہ ٹماٹر گرانے۔ کوئٹہ ءِ سفر مئے برجاہ، ما ترگا ایں۔ شما مئے اگہ چینل سبسکرائب نہ کتگ، ضرور لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب بکنے و دگہ وتی سنگتاں، وتی دوستاں، وتی دزگواراں، دگران کرا ہم اشیا شنگ و تالان بکنے۔ تا آؤکیں دگہ یک پروگرامی ءَ تر و تابی ءَ ماہکان بلوچ ءَ اجازت بدیے۔ من نگوشاں کہ شمارا چہ اجازت بلوٹاں، بلے چون کناں وہد آسر بوگا انت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔